جڏهن الله سان تعلق جڙي ويندو آهي، تڏهن ڪا ڳالهه ڪونه هوندي آهي. بهلول چريو هو، آيو پئي بغداد جي بازار ۾. هارون چيس، سل ما شئت، جيڪو چوين سو توکي ڏيان. ڪپڙو چوين، گندي چوين، سڀ ڪجهه چوين توکي وٺي ڏيان. چيائين، بادشاهه، ماڻهو مون کي پاڳل ٿا چون، پر آئون توکي پاڳل ٿو چوان. چيائين، ڪيئن؟ چيائين، انا و انت عيال الله فڪيف يرزقک و ينساني، چيائين، منهنجو ايمان اهو آهي ته آسمان جي ڇت جي هيٺان جيڪا مخلوق آباد آهي، اهي خدا جي گهر جا ڀاتي ٿا اچي بنجن، سمجهين نه؟ پوء الله سين توکي ڏي، مون کي وساري ڇڏي، ائين ڪيئن ٿي سگهي ٿو؟ تو وٽ جيڪڏهن پنهنجي ملڪيت هجي ته توکان وٺڻ جي لاء تيار آهيان، پر جيڪڏهن توکي قدرت جي طرفان ملي آهي، تون پاڻ پنڻو آهين ته پنڻي جي اڳيان آئون هٿ ڊگهارڻ جي لاء تيار ناهيان. اصل مقصد جيڪو آهي سو آهي الله سان تعلق. جڏهن الله سان تعلق قائم ٿي ويندو آهي تڏهن سڪون اچي ويندو آهي، چين نصيب ٿي ويندو آهي. الا بذڪر الله تطمئن القلوب. خبردار جيڪڏهن سڪون ۽ چين آهي ته الله جي ذڪر جي اندر چين آهي، الله جي ذڪر جي اندر سڪون آهي. توهان دنيا سان پنهنجا ڏينهن لڳايا آهن، ٻه ٽي ڏينهن وري به الله جي يادگيري سان لڳايو پوء ڏسو ته چين ۽ سڪون آهي يا ڪونه. ان جو دروازو 24 ڪلاڪ کليل آهي. ڪيڏا به گناهه ڪيا آهن، ڪيترا به گناهگار آهيون، زندگي سڄي گناهن ۾ ڪاٽي چڪا آهيون، پر اڃا به مغفرت جو دروازو اسان جي لاء بند ناهي. 24 ڪلاڪ مغفرت جو دروازو اسان جي لاء ڇا آهي چئو؟ کليل آهي، فقط اچڻ جي دير آهي. هڪڙو گناهگار هوندو آهي، چوندو آهي مولوي صاحب منهنجي لاء دعا گهر، آئون گناهگار آهيان. گناهگار جي جيڪڏهن نه قبول ڪري ها ته ان کي پيدا ئي ڪونه ڪري ها، پيدا ڪرڻ کان پوء ٻئي در جو ان کي محتاج ئي ڪونه بڻائي ها. پر گهرڻ گهرڻ جي عادت هوندي آهي. اسان جو گهرڻ هينئر مولوين جو اختلاف آهي ته دعائون ٽي گهربيون يا هڪڙو کڻبو، آواز زور سان ڪبو يا آواز سمجهه نه آهستي اچي ڳالهائبو، پوء فتوائون لڳڻ شروع ٿي ويون. اهي سڀ جهالت جون نشانيون هونديون آهن. قرآن تي جيڪڏهن نظر وجهه ته دعا نه ڪو هٿ کڻڻ جو نالو آهي، نه ڪو وات هلائڻ جو نالو آهي. قرآن چوي ٿو، امن يجيب المضطر اذا دعا، ڪير آهي جيڪو بيقرار جو سڏ سڻي ان کي قبول ڪري، ان تان تڪليفون هٽائي. قرآن چوي ٿو، دعا نالو آهي ٻانهي جو تڙپي الله جي در جي اڳيان ڪري پوڻ. بس تون تڙپي الله جي در جي اڳيان ڪري ته ڏس. خدا کي سڏڻ تي ڪو به خرچ ڪونهي. ڪنهن درگاهه تي ويندين ته 5 رپيا خرچ ڪرڻا پوندا، ڪنهن مرشد وٽ ويندين ته 5 رپيا خرچ ڪرڻا پوندا، ڌاڳو وٽائيندين ته به سوا رپيو توهان کي ڏيڻو پوندو، شيشو پڙهائيندين ته به ڏيڻو پوندو. خدا کي سڏ ڪرڻ تي نه ڪو عربي سکڻ جي ضرورت، نه ڪا قرآن پڙهڻ جي ضرورت، نه ڪا ڏينهن جي ٽيم جي ضرورت، نه ڪا رات جي ضرورت، نه ڪا گهر کان ٻاهر نڪرڻ جي ضرورت، نه ڪا وضو ڪرڻ جي ضرورت. جتي به ستو پيو هجين، سار ٿئي، اکين کي ماٽي چئو، يا الله! مٿان اعلان ٿيندو آ، ادعوني استجب لڪم، اي ٻانها! تنهنجو سڏ رائگان ڪونه ويو، مون ٻڌو آ اچي، جيڪو گهرڻو اٿئي، سو گهر اچي. هڪڙو صحابي آ، حضور جي سامهون دعا پيو گهري خوشيء ۾، چوي ٿو، اللهم انت عبدي و انا ربک فاغفر لي، اي الله! تون منهنجو ٻانهو آهين، آئون تنهنجو خدا آهيان، مون کي معاف ڪر. وات ابتو هلي ويو. مٿان اعلان ڪهڙو ٿيو، قد سمعت قولک يا عبدي وغفرت لک، اي ٻانها! مون تنهنجي ڳالهه ٻڌي، توکي معاف ڪري ڇڏيو. تو ان کي ڪونه سڏيو آهي، جيڪو فقط وات تي اڪتفا ڪري. انه عليم بذات الصدور، تنهنجي زبان ته ابتي هلي وئي، پر جنهن کي تو سڏيو آهي، اهو دل جي رازن کي ڄاڻندڙ آهي. آئون الله جي ذات، اي ٻانها! جيڪڏهن منهنجي وٺ پڪڙ وات تي هجي ها ته گونگي جي دعا ڪير قبول ڪندو جيڪو ڳالهائي به نٿو سگهي. منهنجي دربار 24 ڪلاڪ کليل هوندي آهي، فقط تنهنجي اچڻ جي ڇا هوندي آهي چئو؟ دير هوندي آهي. زندگي جا چند ڏينهن آهن جيڪي الله جي مرضي سان گذارڻا آهن، جيڪڏهن پنهنجي مرضي سان گذارياسين ته ناڪام آهيون. منهنجا دوستو! هي نوجوان ويٺا آهن. توهان پنج وقت نماز جي پابندي ڪريو، قرآن ڪريم جو دور ڪريو، هاڻي هي نوجوان آهي، ٻه ڏينهن نماز جماعت سان پڙهئين، سيپارو تاريخ دور جو اچي ڪئين، سمجهين، ٽي ڏينهن کان پوء بيمار ٿي کٽ تي ڪري پيو. هاڻي اشارن سان نماز به پڙهي، مسجد ۾ به ڪونه ٿو اچي، قرآن کي به کولي ئي ڪونهي، دور ڪونه ٿو ڪري سگهي، پر هن رحمت، هن امت جي لاء الله جو قانون ڪهڙو آهي، عمل قليل اجر ڪثير. هن امت جي لاء قانون اهو سن مٿان حڪم ٿيندو آهي، اڪتبوا لعبدي حسنات، اي ملائڪو! هن ٻانهي جي دفتر ۾ قرآن جي تلاوت جو به ثواب لکو، نماز جي جماعت جو به ثواب لکو. چوندا، يا الله! هي ته بيمار پيو آهي گهر ۾، سمجهه قرآن ڪريم جو اڄ ورقو کولي ئي ڪونه، اڄ اٿي ڪنهن به قسم جو نه سگهيو. قدرت جي طرفان، الله جي طرفان اعلان ٿيندو آهي ته ٻه ڏينهن هن کان اڳ ۾ اهو ڪم هن ڪيو يا ڪونه ڪيو. چئون، يا الله! ڪئين. سمجهه، چي اڄ بيمار آهي، تنهن جي ڪري هي منهنجو ٻانهو پينشن تي آهي. جيڪڏهن ماستر پوڙهو ٿي ويندو آهي ته بکي حڪومت اڌ پينشن جو ڏيندي آهي. ٻانهو عبادت ڪري بيمار ٿي پوندو آهي ته الله جي ذات ان کي پوري پينشن ڏيندي آهي. خدا جي خزاني ۾ ان جي ڪمي ڪنهن قسم جي پر زندگي ته گذري ٿي. سڀ زندگي ته گذري ٿي. مسجد وارو مرندو، سئنيما وارو مرندو، ڊش وارو مرندو، قرآن وارو مرندو. وقت جتي به لڳائيندي اتي لڳندو. هر ڪو ڏينهن نيڪ جو هجي يا بد جو هجي، قبر کي ويجهو آ، دنيا کي پويان ڇڏيندو اچي. سڀ وقت گذري پيو. نيڪي ۾ به گذرندو آ، بدڪاري جي اندر به گذرندو آ. خوش نصيب آهن اهي شخص جن جي زندگي الله جي مرضي جي مطابق هئي. اسان تي ڪهڙو امتحان آ.